السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ڪتاب آهي پشو پاشا ڪهاڻيون ليکڪ جمال ابڙو ڇاپو ڇهون روشني 2015 عيسوي ڇاپو ستون روشني 2022 عيسوي ڇپائيندڙ روشني پبليڪيشن ڪنڊيارو سنڌ قسط سترهين ماء جي جهولي. ڀنگياڻي هجي ڪي پنجاپڻ، پناهگير، ماء جي جهولي ته خالي ٿئي ها نه. مون ڏٺو سندس اکين ۾ لڙڪ هئا ۽ مائيء جا ڳوڙها ته اڻ ڳڻيا اڻ جهليا پئي وهيا. مون باغ جي مٽي کڻي چيو، سنڌ جي مٽيء کي سلام، سنڌوء جي مٽيالي پاڻيء کي سلام، گهوگهاري ۽ گهٽهڙ جي سڳداسين کي سلام. اسين مڙوئي پراڻن خيالن وارا آهيون. بيگم صاحب ته نون سالن جي عمر کان پردو ڪيو ۽ در کان ٻاهر گهٽيء ۾ ڪانه نڪتي. سنڌي وچولي طبقي جي ڪلچر ۾ رچيل اخلاقيات کي آسماني مذهبي درجو، مجال جو ڪو هان، ڇا يا ڇو چوي. جيء ۽ حاضر پئي پوندي. حجاب اهڙو جو زبان بند، اکيون هيٺ. شاديء کان پوء سڄو سارو مهينو خود مون کي اکيون کولي ڪونه ڏٺائين. هڪ ڀيري ٻاهر اڱڻ ۾ مان دوستن سان ويٺو هوس، جيپ اچي اندرين دروازي وٽ بيٺي، بيگم صاحب لهي ئي نه. اٿي ويس، برقعي ۾ ويڙهيل پر لهي ئي ڪانه. چي، ماڻهو ويٺا آهن، ڪيئن لهان؟ مان کيس سرڪار سڏيان، چيم، سرڪار، مان اوٽ ڪري ٿو بيهان، توهان اڳيان ٿي لنگهي وڃو. اندر ٿياسون ته پگهر ۾ شل پريشان ڪرسيء ۾ آئلي پئي. پڇيم، سرڪار خير؟ چي، مون کي لڳو ڄڻ ڪپڙا ئي ڪونه هئم. ڪراچيء ۾ ته سڀ ڪو سڌري ٿو وڃي. چلمن جي پٺيان بيهڻ وارا ۽ ڪنيز جي معرفت قيدو چوڻ وارا ٽيسٽ ۽ راڪيٽ زور ۾ ٿڙڪندا ڏٺاسون پر اسان سنڌ وارن جي مٽيء ۽ ڪلچر سان اهڙي ڪا وابستگي آهي جو ڇڄي به نٿا ڇڄي به نٿا ڇڄون. پرنس ڪريم آغا خان ۽ بيگم آغا خان کي گورنر طرفان ڊنر جي دعوت اسان کي به ملي، شوق ۽ اشتياق هوندي به ڪونه وياسون. سرڪار جو خيال هو ته هيترن سارن مردن ۾ گهٻراهٽ ٿيندي ۽ مزو نه ايندو. وري اچو صفائيء تي، صفائي سٿرائي اهڙي جو مک پئي ترڪندي، فرش پيا ڌوپندا ۽ اگهبا، ٻار اهڙا جهڙا گلڙا، ميرائي گدلائي اصل نه، گند ڪچري يا رڳو مئل ڪاڪروچ تي نظر پئي ته دل پئي ڪچي ٿيندي ۽ آت اجهڪا ايندا. اسان وٽ بنگلي ۾ ٻه سرونٽ ڪوارٽر آهن. هڪ ڏينهن هڪ مائي ٻارن جو ٽولو وٺي اندر هلي آئي. او بيگم صاحب! غريب ٻچڙي والهان، نڪي نڪي ٻچي هن، بک پئي مردي هن. سارا ڪم ڪريسان. هڪ مائي پاڻ گدلي، ميري، ٻيو ٻار ڪارا ڪلوٽا، ميرا سنگهر. بيگم صاحب کڻي نڪ تي ڪپڙو ڏنو. هوڏي مان چيائين، نڪر ٻاهر. مائي هاء الله! چئي، جيڪي سو پلٿي ماري ويهي رهي، ڪٿي جاوان ڪي ڪران؟ جهنگل، ٻيلي جهڙا شهر، رل ويسان مر ويسان. معصوم ٻچانو، ويک. بيگم صاحب ڪرب ۽ ڪراهت مان نهاري اٿي آئي. مان وچ ۾ پيس، سرڪار! ڏکن ماري ٻچن واري آهي، پئي هوندي ڪوارٽر ۾، ماني الله جي آهي، بچو سچو ٽڪر ڀور پيا کائيندا، پر هي منهنجي سامهون نه ايندا، گهر ۾ اندر به نه گهڙندا. مائيء هڪدم عملي مظاهرو ڪندي ٻارڙن کي ڪٽي ٻاهر ڪڍيو. بيگم صاحب شوخ ٿي چيو، تون به نه ايندينء. ٻاهر باغ ۾ ايوان ۾ صفائي ڪندي ڪر. مائي ۽ ٻار نڪري ويا ته چيائين، اڃا بانس پئي اچي. اٿي خوشبودار فلٽ هنيائين، پڪ ڀنگياڻي آهي. مهينا گذري ويا، ڪراچيء کي الائي ڪهڙي نظر لڳي وئي. هت ته بهاري، هت ته بهاري، ڀنگي، بنگالي سڀ خوش رهندا هئا. هي هنگاما ڪنهن آندا؟ گوڙ، فساد، بم، باهيون، قتل، نفرتن جا ديو، ڪلفتن ۽ ڪدورتن جا ڪارونڀار ڪٿان ڪر کڻي، چنبا ڪڍي، گهرڻ، ڀونڪڻ ۽ ڏاڙڻ لڳا. مان آفيس کان گهر ڪار ۾ هوندي به ڊنل ۽ هيسيل هيس. گهر ڀرسان پهتس ته ڇڪا ڇٽي ويا. گيٽ جي ٻاهران ڪيئي گندا گدلا ماڻهو گهيرو ٺاهيو بيٺا هئا. ڌاڙيل، مڇر، وڏا وار، منجهيل چيڙهه ڀريل، نيزا، لٺيون، ڏنڊا، وچ تي هڪ ننڍڙو ميرو ڪچيلو چپين ڀريل سنگهر ٻار بيٺو هو. اندران آواز آيو، او ويرا، نڪ آهي. معصوم ڄڻ ته باهه تي گاسليٽ پيو. لٺيون اڀيون ٿيون ۽ ڪنهن رڙ ڪئي. سپٽار ائين ٺڪاء ڏيئي لوهي در کليو. هڪ بيگم صاحب مٿو اگهاڙو، پير اگهاڙا، سٽ ڏيئي نڪتي ۽ وڃي ٻار کي ڪڇ ۾ کنيائين. نيٺ سنڌيء ۾ چيائين، شير شاهه جا شڪرو، گهر جا ڪڪڙ ماري حياء نٿو اچيو؟ ماڻهن کي اعتبار نه آيو، هي تنهنجو ٻار آهي، تون هن جي ماء آهين. ڇو؟ مان ماء نٿي لڳان؟ مون کي به داء تي لڳايائين، چي هي فلاڻي جو گهر آهي. شرم ڪيو، اتي مان به ماڻهن کي ڌڪي اندر ٿيس. عجيب تشڪر ۽ اطمينان سان مرڪندي سندس ٻانهن ۾ هٿ وڌم، چيم، سرڪار اندر هلو. ڏٺم ته ٻار کي ڇاتيء سان چنبڙائي ڇڏيو هئائين. چيم، سرڪار، ڀنگياڻيء جو ٻار؟ ڀنگياڻي هجي ڪي پنجاپڻ، پناهگير، ماء جي جهولي ته خالي ٿئي ها نه. مون ڏٺو سندس اکين ۾ لڙڪ هئا ۽ مائيء جا ڳوڙها ته اڻ ڳڻيا اڻ جهليا پئي وهيا. مان باغ جي مٽي کڻي چيو، سنڌ جي مٽيء کي سلام، سنڌوء جي مٽيالي پاڻيء کي سلام، گهوگهاري ۽ گهٽهڙ جي سکداسين کي سلام.